Akrabi ini yang memusnahkan itu umat Allah dunia. Untuk yang terdiri
ramai jadi terapi juga. Yang ramai jadi ini, yang ramai ini awak ini, amat asli awak tu kau yang orang mana, walaupun ini, yang asli orang punya kerjaan aku dekat dengan sesuatu, fungsinya di mana dia, awak perlu berisi orang dia kan, dia nak dia imam tu boleh ni, ni mungkin kau yang orang mana. Apa semua masih ni? Alhamdulillah, makanya saya awak sekian ini. Makanya tadi sudah main dia karena terbaruti kesubuhan kejawatan ada yang tahu kan kesubuhan kejawatan tadi maka terhadap itu seorang dia sana hamba hukum disu agar tadi kesubuhan kejawatan dia kalota dia agar tadi magaro dia agar tadi jalada dia agar tadi kerisah matai itu fajar dalam musafir halupia tadi agar tadi bukan menjadikan halupia tadi komite jasani pada ada komite jalan jasani di bandara. Hakikat jasad ini pada hadirnya tadi kita insya Allah mula Rabbil Subhanahu Wa Taala Allah Nisabil Rafai Jikalau Ajaran Jadi Terkali Tiap Waktu Mawul Atunya Atunya Mawul Rafai Jikalau Rabbil Mawul Orang Orang Maik Kita Nawam Sudah Terkali Rafil Kawe Apa Semua Terkali Raga Walikah Rabbil Terkali Mawul Orang Orang Maik Jelas Ide Usah Orang Maik Jikalau Rajat Tuh Bita Jelas Dabre Nafsiyah Nafsiyah Kita Jelas Dabre Ulama'i raga'i kibad sahabatul ukurin. Be amin kira. Be takatiya. Amin. Rakti kakasi sahabatul ma'abudu. Amin. Ulama'i kibadat tani. Kira ajaibah tibi. Sinti mukutonu fiatari tufani. Anta kuyala mantar kaisat kuwan isan fiatari tufani. Ratulu kanuti. Ulama'i kibadat tibisu. Naga'afi, fayyafi. Wapbega'i kibadat. Gambar judan. Rakti tuhamu sisi sisi kira. Wajibatullahu kubatai. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Allah Akbar. Saya hanya perjalanan lagi saya panggil tiba. Waktu ini benar siapa tu datang kita tidur di udara. Kehadiran saya ke semua negara, Allah negara, bagai untuk terlibat dalam saya negara, saya mah kawan berdia kita, saya tahu bukan musuh orang tuan. Insan ini mulai akan dikatakan sudah praktis. Daripada nama orang disiplin dia apa yang disiplin dia korang. Biar kamu saja itu Tuhan yang terakhir
tubéu brilhante, meia tanta na biologia do Naonsa, o ano da mãe tem a água e a vida, a canaleira, a navegadora, a hidrogênio, a hidrogênio, a hidrogênio, a cavalaria da cabana de la caia de Chirino, campeã a pete de eleva a Amen.
Júnior. Já são pouco de virar a Libra. Fira se de papo com o papo de Amara. Ninguém se abre a gente de Jana Matura. Ele irá a vida que já deu em nada. Futuro de Batina. A gente tem que virar. A gente viu. A boba boa, a boba de Arquidiano. A isso é gato do Ani. Dinta na consciência que é tudo por mim. Whatever. الله أكبر. خلقنا نسوسه وعمل جدتي ما سرتشو كايا فولم سماري. أرمي أبرم يبقى كيسني مغري سبيكي بدات رمضاني أشوف دير بسلامة ساني. أنا فور كايا فلنا تقولي نعيني بدالا فينا فكرني جنبنا مسلمي هنا كعجاني. Amen.
sobana umata afan salata afan sajidu afan islama jadi akasimi afan islama ni bicha jamana ko kusa kan tibar de bila de jepi anga uta ta kabuti roga jadi kuna ka dura aba salama karade anga uta ta kawo la wajuti afan ro muta ajin ma ba ha tibira insha Allah yero gaba uta raki sin ni ke sita a adiga agar mashin je sura bina sije hai pula ke sambare da kana karma ti achi dawat ke mujhe bhi kuch nahi jata sije hai ulama ta kenya sheikh ta kenya doctor ra kenya mata asaba jo ko tro ki ban jira hanga me sa sura da ko ki yati ba ko kuda ki sin singa ba sar ka wata aur ke liya ka ka da gende ti ummata kai suma khabar ki me ko ummata sheikh ta khabar ki me ko Orang bau saja susu beku, orang kaya aja jauh beku, mata aja kau beku. Jadi tidak lagi. Akan siapa? Akan mana? Akan si insya Allah. Lalu akan ada si burung baju duti. Esokan kita sana akan sana. Musibah tanda si insya Anis. Waktu tak kata kata esokan je. Waktu tak kata kata satu orang dia dia juga. Galatoma, wabillahi taufiq wa salam wa alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuh. Takbir. Allahu akbar. Allahu akbar. Walillahi alhamd. Masyaallah wa bi sahina Ustaz Muhammad Jaz insyaallah. Nubdiya. Asma tadi nubdiya insyaallah untuk baru Gina kamu juga, aku mungkin kamu dalam
أينما وقع نفح مؤمن أن السلام يتبه لدكمان بفجدا سرا وسرا كهجرات السلام يأسلام الأمانة بشكل ما تدرقاته يهو أمانة وستتدبروا تلقايا لاته الله يكبراته أو يأسلام قرى يأسلام صحي حرم لاي بالي لاي تولدنا كينا لاي عدو الكينيا كينا وسمي قدروا قبتوا علمين يعتروا صوم الهلايا ينالكم ينالكم كنالكم أمراك يولتوا علماء وشناشوا علماء كينيا قدروا علماء يتبقى علماء ورمنا قدروا تقبلكم الله وحفظكم الله ورعاكم الله وجعلكم الله سببا لهداية الناس اليوم والتعطوش والتعطوش والقرام بالدين كادر والتعطوش أو إيرو كينيا إيرو كينيا الله أكبر السيس قلتوا علماء والتعطوش إننا نتذكر نحن باتكم برهاناتشو أيضا من الرسول صلى الله عليه وسلم نسره الله بالشباب نسره الله بمسحب بن عمير في المدينة نسره الله بأسامة بن زيد نسره الله بالصحابة بالشباب وداموت كعلماء كرسيكم كدواموت كرسيكم الله من ينصر الإسلام إن أنتم مسجد عندهم عندهم ثلاثة علماء وشاكسوا سحب الله يقول أوروبا لا يمنون، أمريكا لا يمنون بيشا ورمي على عالم ربكاته حقيقة والله يسر والله تقبلكم الله وجعل الله في ميزان حسناتكم نزل ما سكتل جمعية بلاد الإسلام جديس على إسلامان لنا مثل لا مسجد ومدرابه يا بابات يا مسجد بتاتش بقل زباتش بقل بتاتش لازم السماء السبب هناك الله يكبر أجبارك على الهي كفاعله يزول خير السراء يزول كل يد بين تفسر المكلمة الله يكبر جزاك الله خيرا اليوم أنني هذا السمكة كأبيس أبوا كتمسكني السمكة كأيدي إلى السمكة بكبر من الناس كلها تواتشن تابعوا على ما تشن تجدد هجراتشن يا أفريكا يا عالم عالم ومس شيخاتشن ومن الشيخ دكتور جلال خضر على روسي حفظه الله وعاه ولمنات ملك أسترال في من ملوكا السم ولداتشو عندهم كلاتشن ولدانه السلام عليكم ورحمة الله وبركاته ملوان وعليكم السلام ورحمة الله وبركاته تزيو الرسلتين يا ولدي ولدنا نسبتا الزكاة بالجاية كنا نمتشي يا يوم توفيق من الله وانت بين الشعبين هذا لا عمل بين الدنيا إسلام دين الإسلام إيمان أخيرا جنة كل يوم بدل الجاتيو ديناتو بدل الجاتيو هذا الدبات دنيا فتنانك بدل السدة فتنان صبر سدة دينون ليعطى إجلال كبرون ليعطى إجلال مسؤول مروتين ليعطى إجلال لا دنيا ملاكتو وين لا أي دنيا ملاكتو كاقل يسدي أكوان لا دنيا أخيرا لياسم لك أي قبا دنيا كلمة بلا يجنب دنيا كأخيرا بلا يجنب دنيا كجنة تبقى يجنب دنيا أجل بيجي قليلاً ونزلال أهجر من الشجاع دربات دلتين سلسل بكناك لا أدرى بإيمانك لا أدرى إيه أدرى مؤمن أحمد تعالى كعلماء والتعشقة الجنة وعن ستة ديازو ستة دورو ستة مارور علم كلمة قرآت كلمة بدون تعشق عدده كانت مارو بس من السلام من تعالى من نورو مسلمون نبدأ من المنيطة علم منهم علم من كرامة المدرسة علم من كرامة المسجد
علم يعلم الدعاة وتشمر علماء وتشمر مراهم يقول لك سنة دي تاي هنا لكي لا نمسى الله أمس ربي في جنة هم ولم جلد والسلام عليكم ورحمة الله وبركاته قلت لنا كل بركة الله أكبر الله أكبر أعلم بنا ما شاء الله وصفت لنا محمد فرد خلت ناصرا شنا بنا دوتنا بنا خان بنا جانتنا في سبحان الله وبركاته إرعال مهم دوتنا Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam.
dalam hada dekat Tuhan, hada hiburan, hada kayur, atas semua mampu. Biar kelas. Apa kena membuat segala tiwa dan segala berbuat silamu. Gracias por ver el video.
lalu di bawah terkenali Nabi Muhammad alaihi salatu wassalam. Lalu bapak ini aku tak kasih aku pilih kisah di rumah mari aku dari ini walaupun dan kalau aku tak sedih maksudnya aku punya mari bukan yoga ini jadi kemenangan kita kata ini apa yang punya hati ini walaupun ini sebabnya itu adalah Yusuf yang ada ini apa yang dia tak tahu kejujuran tak tahu hati kita tak kau kujujuran, tak kau bawakan kujujuran. Bukan korban sendiri mereka. Apa yang kau tinggali apa? Apa yang kau tunggu tak kau lihat langsung? Ilmu pada aksi wanita kasih kau berbagai hatimu jangan jadi musuh sendiri. Ilmu yang kau dah tua jangan jadi. Intan akan jadi, lada akan jadi di musuh sendiri. Amin.
Allah'a emanet olun.
Dan
যখন আপনি খানা Amen.
Kamera itu
بسم
الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على من أرسله الله ورحمة للعالمين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد أواسخين يا خليل هذا لا خطيك لا فيهم دادا سنن دينو. السلام عليكم ورحمة الله وبركاته. بلي ينكينا الحمد لله رب العالمين بي الحمد لله إياه بِاللَّهِ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ جِئْ وَانِنِ سِنِي خَنَّ الرَّتِّي يُونَ قَلَنْ دُوْفَتَّنْ إِسِنِي وِنِ تِدَبَلَ جِئْ خَالِ چَادِي دُوَكَ جِئْ جَئْ آنِ نَمْ بِفَنِّي سِيدُمْ قَلْبِ فَنِّي جِئْ جَئْ ایک دبی آسوے فتح بود آئے آنِ نَمْ بِفَنِّي سِيدُمْ قَلْبِ فَنِّي جِئْ جَئْ فَنَابُ حَاسَوَا عُلَمَا نَرْمَرَّا إِسِنِي لَامْتُو Oso isin jalan kunne, ulama gerini yobuni vidarasam majlisa duftu. Khirishini luku isi wajin nijirayi yate darasa gala. Hausala jani, hal ma'kumul hausala. Khirishani kabdanihi darasa yobudura lufte jani, ulama gerin. Hausala jachun, baka lukun firigu yate funanat. Baka sani jachun. Isinis khishayo nifi kabatan bere dada jechu dawa sake kanabu wahunda dura rabbi kenya galatum fanna samboda mutumma biyahana leni galatum fanna samboda shababa bi shamarran warra wultajji gadise islamata na kurfeize itilafani Oloma namadinu fiyam najani armati amanille heddu galatun fanne duaille isan duwalle isani garte gona wanni dubbata nunjani ilmi da ilmi sadarka isila wan nabin kenya sallallahu alaihi wasallam amata di demi sadi barate barsi su ture ta amma gakuwe amma magandati hima Yero murasa khanatille wa himne fitu sinden denyu ammo tanu tigonu sumsuma bay sini khawuni den denyu sumsuma sumsuma e chu tantara janin anabiyatan timbe huan janine e distinta kayo o koten ta kayo ni li irragadi teise wansan akam biri kyanne garde isi goda e Rabbi subhanahu wa ta'ala akuma shayni kenya nadura ayata qurana bereda khanjal qaza nabi kenya sallallahu alayhi wa sallam ibufame iqra bismi rabbika alladhi khalaqa ayata shan isa goda gara hira aghay sajiru jibrili nitrufi hadisa bukhari tarasadi hachuche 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 hinkaro Hayama inkar uje tara duda dide hajuca itiga dilakise wan inkar umbi uje ni amma sa uje hayama lin karane mi gajanna ikra akhana kare ije kana bodan amata sadi yakuni fitau khanat di ale wanni bu fami quranarra ya ayyul muddathir kun fa'andin Ya yokugama sangale Khadija kan dersanarra gura je Aida yo adan araba yo guri fatan Hujju jolle jarti tasawa manakhe sajiru dersa humpula hunda Narragara gara chaja Aida araba Dattiruni ya Khadija ansirra adu ufindema Dabhi dersanarra guri je درسات رب ورتے تم اج اجازت کے لاغویت سے ربی سنت کے سو ابشری جی جتے اکمن بے تنن اتی درت تم او یتن وانی نرجال دے سی ہرو میں کا یتن اتی گئی سم ما دے بودی وتا مسکین مو گا دا گابتا وان بھی ینج رشان دے تے نہ گد نہ ما بیتا ائی تو تو نہ نک کہے تے ہن تے کا ابشری جتے اتھگا شکم تے یہ چھو ریواتو سن اتھگا شکم تے یا ایو المدفر یا خدر سن رکورا جوتا ان منبفتو قم جئے قم جئے چھون افان رباتی تابدو جئے چھو
በአማርኛ ቁም ማለት የሚማለው ነው እጅ ነው። ቁም የቹ ዱረት ይለ ማን አረባ ጊዜ ነው ቢዱ ዘቁሚ ተና ላታ ቁም ጣበጡ ተነማ ለትየነ ጀናን ደበኒ አረበራ እርጊሳ ጋፋ ቢየነጃሽ ዳዱፋን እራሊ ከይፈተኒ ጃን ቁም አማሪ ፋደት ቁም የቹ ማል የቹ ዳበዱ የቹ ሁን ዲና መከኛኒ ቢያቁሚታ ዱረቲ ዳቁም ጃኒ ካነ ረበረቴ ጅራጀ ቹቁሚ ወሶ ቀረው ዳንንተይ فقال النبي صلى الله عليه وسلم لأمهاتنا أعني بي آية خديجة يا خديجة لا راحة لي بعد اليوم قم جاتون أجيجنين في قرآن غيسة إجلسي قرتني إجلسي نندو قم يجي أجمة الرقا يا أيها المدفر يا خسو داتيتاو قم فأنظر خين مواهي مجيه يا خديجة لا راحة لي بعد اليوم فالله عز وجل قد قال لكم كن ربي نجنانجا رحان المبودة جارسان تبه اللي يتين انخجيلين جئين نين ديمازن جارسي قلت اللي يتين نللي لغين جئين واني رحادا ينجر لذا قناف علمي نبي كنجا صلى الله عليه وسلم تعلم العلم فريدة على كل مسلم وعلى كل مسلمة علمي برچون ديرا في دلارتي واجب اجا اخرج ابن ماجه وصححه الشيخ الالباني رحمه الله علمي صدركاني سيدا بود صلاه قتي قتا وتنان برين يجيت ما نسني افرسي دبي بك كان غلط مد ديما سير خيسني دورك علمي صلاه مالين صلاه سومن سوم مالين سومن حجي گرتے مالين گو نمنی تو کو انت لالتے و دکو اندرتی یوکونی وی فودم بو د مالو جتنی نمنی انت لالتے اے ناتا تے گوجو وربی رلگنی انت لتے سنا خنا جانی ماری وان جانتو تک خننی انت لگرتے دلا ارگتنی فودتنی حق کتاب نے جو اوکا يوغو منا فيدتن ركالا ما يربو فتني حركي رخايتني اللهم إني أسألك خيرها يا ربي غاري سيدين سخدر غاري وان لانو منتي بي سمغا سخدر حمتو سير رأي سمغا فت حمتو لانو منتي رأي سمغا فت جاني دام سبير خاياني سمبود غربي روتر كام فت فودا سننا جاني برمتي حقيقا ودا جگودا ree takala gonman namayama namni fuuda kee kun fuuda kitabni akatti fuuda je halo woni o khorito radirini ayo pudem te birage isani tinagati si irabbe bismillah biranjiru marim biranjiru rakala ma biranjiru uppabahuma bi irabahu bicha khiyahu mal bakatanga damsi harbi alif jannate الف لام تلين كجلي جان اورمون درتي حرفي اجيب ديتي تو كجل نوخته كان سلامي ام سلام ادوتي حاجه ادو يكوني بي ادويني خمدوتا ته سلامين تو اي سر اركتن من الكتاب والسنه ومن الفقه وغيره كتاب غير سجد بينلا صلاه يوني فقه بلان نبو مي سلامين جير نمني تو کو سو شاہدان کا بتنی ادوات نین ادوات لیونی بیجے بوئی فی اللہ فین جنن ادوینن تو درائی شاہدان جائی جنن علمی لیوگونی بیجا میں قبری گئیسان کا چیزو دیا لا تا قبری گئیسان تی مال نگا فتا نمی اسینی استاو خون بوئی سننم موگندہ گئی نمو مامو فی بو امنی تاو خونی سننم نمو مامی لا لکن اے نمن دیب دو قال لچا بھی یہی دود دی غوزخدته ان شاء الله ندفنني دفنات ولني اكم اجرني نفن غوزر قال لي جرى ان شاء الله يسن النبي ني بكاي سن نركني هيا جينجا امني علماء كجان قلت كتبتيوني في بيتي نموا افرض بيخين نمو في انجاجا يقول ربي صدق ربي قران خيستي والقسم وهو شهيد نمني وادجو
nama qalbi dan bakka kana jiru je yabuwa ittihima nama wa afur bi khay nama male kha wara be isa horida wa angara galuta takabu falafarra de mujruto wa umataka talafatan rakalmata ujruta kayo ais afran to kofarra dura enyu biyatana nafidiya mataya dura namia ni nama ufinjo namia ni nama ufinjo enyu biya dunya tanarra nafide awliya nama timo mo khajinni timo mo malaika namo mo anbiyota nafide la jozer biyatana nugannake rabbal izza rabbi to kicha duida dunya kanarra khalifa je bakai simbu fadde je tokko galte kadabata kanir ramfanne ma sadara armo magay se jirti ilmi inni lamme isa akan mo wadu da dunya tanar tinna kamne haram nuti irra de ma dufne khami haram nuti irra ya dufne khami rabbi quran bere da ge sagab to salman al farisi fi ummatatu ati gosatami ibal ato gosatami ibal Salman al-Farisi, kalau maji etta, saat di kalada go sangkap duhi jani Salman al-Farisi ta. Yobu namni undinu go salak kawate gale, Salman ati ma usta jani. Yo di kalata de luga lohi mi jani. Awo nagabacun kesani sirri ta. Wa di kalale mi jen. Wa di kalale mi ti. Ani go siti ya, tanakti asantu, biye lafata na jen. Taiti antu go sabar yobuni fi tami gadulla gadulla khaysaw war ibalu ati go satan babil khaysaw takana tayan sanga haya tarra achinu imde khay go satan khaysaw jani bishayuni fi namar rabbu yatakko o fir radikani je go sidi yatalamada go khana wallahi ma sidi rejir ya salman al farisi نماسر لي لنجر ربي قرآن بريد غيسة والينبور الإنسان مما خلق خلق مما يندف يخرج من بين صلد والطرائب بشان لرافي للاج الدر أرق مر المنى ما أممه علي بن أبي طالب رضي الله تعالى عنه قد قال كيف يتكبر الإنسان من كان مجراه في البول مرتين علي بن أبي طالب نمي من في الجاني غيسة ترلم ديمه akami kale rabbi dide bone qarati dide salata dide ibada dide je awalan kharaja jalka manutihun ani siduray juhun mana vinchani khabo khiya khaisa khara mano umma khiya mano urma taisi tarkam ba achi kaisa badi sagal yohu turu achi kaisa i asibe je mana vinchani khaisa tar me kan de me yachu ani kanan de mi ati tifu manjeiga Kukun ane kikubalat, kukukana takukubat okona manjang kani, kufinje chogar. Yoni visi wari armadu ftana kana gurkudu manku liyatana ratao jira tanis gawai sinimbe. Yoni vi kharahan ammariya dalatani te sinir rafu na uda ladas. Aku makainya da dalatani sini. Aka suma. Walintibnu yoni vi kastate wali rafu dani. Inni sate isa, inni sate isa. Khanu fi de beyne khara iradu fi de beyne mali fi de daga majollen gadi se islamatun labba anit noli nur rabasani khail man kenya kay sadiemu fe khawata gari billen tilen de mulen fe nutine gi uman jolle tanfar si banate ye khayenno ka namadu bingal te rabbi si agodu eh akasi wajji me ho tai jolle liya tanaf madrasa enu nu dabdani jane nuwa khanu fide ku be ne kharara du fne be ne mali fu fne mali bi bi du da dunya tanarra rabbi nu fide wada je ku ya mu way khur feisani ya mani wani ad dunya tanarra du fne wa ma khalaqtul jinna wal insa ha illa liya'budun mali rabbi gabbar tare Yo karadim bay Allahu akbar yo ni fi chum bay Allahu akbar Rabbi guddate ye chofano ramon baka Allahu akbar isa Rabbi guddate ye ba amarifa ba ingilik bal ayi loha la yaqbalu Allah illa bi hadhihi al-lafz
yo Allah kubari ta nan ta temale ingilifa yo je faransa yo je afan enyuti afan kenyati yo je de to konsiran ke bala yo kam je temale Allahu akbar rabbi gudde de to kuma bari sinu yo fatiha khate afan oromo tinkara afan enyuti yo karate intau وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنْسَ إِلَّا لِيَعْبُدُونِ مَا أُرِيدُ مِنْهُمْ وَفُنْيَاجِ سَانْجَوْ وَالْنْيَاجِ سَانْجَوْ نَلْنْيَاجِ سَانْجَوْ أَنُ مَغَبَّرَاجِ أَنَادِي تُرِزْقِي سِنِي خَلَّ وَنَّ الدُّنْيَا رَدُ فِلَيْهِ مَا لَكَيْسَ بَرْغَا غَرِينَ سَايَتِ بُودَلَا كَنِّي إِيسَا جَا ثَانِي سَسْتَيْسَتِي هِرَاتَ بُودَمَالِنْ غُولَ يَتَّ هِرَاتَ هِدَنَايَا Hasara guya toko janinka Hasara guya toko Yoku armajira Laka nafi bar jale jala gala Khairat ale warat Minu fatar zize fatar rejani jala gala Wani armanuf nef Atunya rori rati nufidef Na kubaka bata Isinin kubaka bata hiji Meka Abo meka laka Sadi Inni abre isa Ini abrai sa kahana rejabat. Nutia aji ratu nyara. Latar kabun nak babakan ha? Angkabak jarak di Quran yang hebat. Latar kabun nak babakan angkabak. Jarak apa bishan turre? Ya pita kara ya pita kagoru jirtani. Me uflala jarak di. Latar kabun nak babakan angkabak. Bishan turre dura. Bishan rada iga iti tata. Iga iti tara shil chota. Shilcho rai rimehata Rimeh rai lafaka dibune maka jolumma di mokgava Dura mila afrani lafara diyamna harka wali Khanabot arabin kudura isa ti lafano olka sekha maka jolumma di wama Samboda maka dardarumma di wama mne Samboda ho maka kancurumma yawahu watara Namahmata aburta mishanta mishanjiru Takama sedo ni rangga amat asyanta mishan Namajiru ni kancara jani Kancara ada ni kancara jechura Kancara jechur namat ikata buddha titoko jechur Khaili lafa fite olke jechur Kancara jechur Namat okonjiru Dera nakanumat Bohana gowa Dera jani Khamatata Oldiemi olafa fite olke inni Kancara jechur no Nama amat asodo mirra Hangga amat afurtami khanan kancara jani Ini Ittialu maka latar kabun natabakan Nantabaki Mengguddo jeju Amat asyantami shanirra Taka amat jatamirra furame Hangga amat ibah Jarra toko jeju Maka angkana ittialu Ajuzumma Yowaho totorra umma Yone jala dia mujirati maka asya ini maka mekan ula bakaye Hata mujirta u gamali siwa Hata bude Bishanir ra egel te barra isi te Zamana khanaka ilmi ni Asan war ka jirukti gal te a boda Sher bota achi de bi te te An madura kab de mata akana mi ilmi Ta shaykh u vibira ta ni kana irrafura ni ilmi da ba Lukum faranji da yoni fi khate jalan nake itaybe khille babbaniyaten himbambal wan duran korma narkatini ilmi zakas rabbi sindura hingode kanaf maka hanga khana mugafam lejechu maka bishani maka dige itita maka shil choda maka rime umma maka jolumma maka dardarumma maka kancarumma maka manguddumma maka totorumma habba sagalil lakka sagali mo sagalin galte katabta mal yatan zabtara tinna sanirat mal yatu agenda sanirab barisi tagalte la tarkabun tabaqan waja'akum an-nadhir abu arini sinit dufne gaba romo yagu magnaltu arri khaysumma galan kamne jani Arin, abu ibu muka isu magalang kami pernah dulu. Meder derah kan lari ukur ini terus oh esanat dokter. Bomo bawa tahu galah kata muni tahu kan berlabuh kisah jalan kau tahu. Hia nurul muslim, kama akhirnya jauh visunan itu termedi. Nabi Kenya Sallallahu Alaihi Wasallam arni firamuk kisina.
guyyaa qiyaamaan namaa ifti jedhe. Aboon nuti yaa'u jirra, inni abree isaa yaa'u jirra, isa eessatti yaa'u jirra. Kana nama kana beekeetu ani dhalaa ofiin jaa, ani dhiira ofiin jaa. Yohuu waaniin abraniin amma lakkaa'e kanan qabaatin laa farqa beeyna koo beeyna albahaa'ir kamaa qaala sanal basri rahimahullah. الفرق بيننا وبين البهائم كتاب الله عز وجل غراغرم ما نفي لو ونجد جيرو كتاب ربي بيه قفجي ربي تي امنه وربي غدا جو غدو دجي لو ون كون كون نياتن ها فدي وان جامول لي ولي نفا بي دي حجات قادي تو جيرا نانو ننتا يسنتي تروجو جاني غندي تو كو جيرا مغالاتي كو تكاس دابا جاني جيرتي ودلم مقالات آباتي هي غتي قندة الروجو بربادا جاء قندة الروجو هرين التوم الانجير مقالات آبا ودلم عليهم انجير ودلي ودلاتو بكسن التو جراني بيخي يوني في نتنا مجيجون تنو مداتن وفي الرجل دو غرا قرم مالتو جي وطاك انجير ايا حواسكي خلافو كلام رب العزة غن ابو منت يكوني في اون بيبي yo jarti na fana kana dabde jedede male aj dem bakara dum tedde wallahi sharik magiya dem in be khwan amma gan wali nwaral saaji e namo barbad sharikan jarti man khaysa yo ku afan dabde kana te isehu khana ma arti gize hun da kalam rabbul izza yo bu qareini atis rabbi hon ke dura akan ma afan tulte yo ku te khar rabbi wallola tiye chu جارتي دن تسي مبجون فيه صدادة خبجة خبجون لهم بريدة رب العزة خان كين كبج سيبو بشان سن الله جارتي أين نما طول المانة والي غرقة جلجتها كاشيتان ونغطو خان جارتي ملا بيمتو إرخيسي ترى لبوت ونغطو دان دلتي جتان وما دن تيتا جتي سو تقاتي دو قربان كن كيخون سيدل بيسا جنة والله وصوني بلال قلوتان خود داخن اني گرتامي تي يتشيخ مقاقي اكا خود داخن آفو لاني وصو درا غايني اتلين غفتو كم يتشيخ نانجت يو خاتم مغسما اني بانتو مغسما جو يروين بهو باش بيسا يتشيخ خانا جار سار كتيم الله كنا گرگا گلچتے دونگتو خانا انما ناخنيتي تجرا افدو وچ دي بيتلا افدو ودو بيو العالم بري قربي ساتي تو ريتي غر راس دي مي هو سنان يا قربي سو ني بربادن دو ويرتي وراجت وني غر ران دي تو بنجر تو جت اچ دي مي ني ودو وا اينو تي تو ني ما خندهم دنو غنه يوني في لال كان بري نمو عبرت ربي سناتاز آمين نمو عبرت ربي سناتاز آمين نمو عبرت ربي سناتاز آمين سفيان الثوري رحمه الله من أحب أن يجلس مع الأنبياء فليجلس مع العلماء نمني أرى أنبياء توجين تأججوا وربادوا تيسوا مشيقوا تنجر تلقي هاتا أوجي أرى بر أنبياء توجين ولي أكن مجيشا هاقل أوجي أخي الدنيا إمام الشافعي رحمه الله إنسو يوني فين كان جرى نتاته لا أفقد خبزة واحدة بالدينة تقول نبوجي وإن مت يوني فين دويس لا أفقد ثوب أبيض واللحد الواحد يون جرى تيس أبو جديد كابي لا هدين نبو تناجيه ونيني إفتن كنجروجي إمام الشافعي يا أبو لينك يا كان إسلامه امام الشافعي رحمه الله وقادو وديم صلاه الليل صلاه كفن دران بيدته جرا كفن غرته فدته انغته لبيك اللهم لبيك لبيك اللهم لبيك ثم مات شيخنا العلامه كان بود امام الشافعي ندويجي اكي مالي اكسب علمي تناتي تو اكسب ربي أواته هنغن جيت مروين كيسابة إمام الشافعي صدرك خن الرمالي كيسي علمي تو كيسي العلم بمنزلة الرأس من الجسد علمي صدرك متان قامنا مرة جلتو
نماجر العلماء بمنزلة الرأس من الجسد علماء صدر كامتا قام نما تفجير نماجر بخاري محمد بن إسماعيل رحمه الله ويا إني دو شيخ توكو منا مانرك يقولوا إن كإساباته نبي صلى الله عليه وسلم منا مانرك ماذا تنتظر يا رسول الله منها هنا أرماما لغا جرتا يا رب جنان أنتظر محمد بن إسماعيل محمد بن إسماعيل أرمئجي أزديم جرائي وجرائي نانجي فخرجت من بيتي خيتي منا فيغا خرا منا بخاري فيغا لك يبو نيبين منا لك يبو سن ندرد إيجي إمام بخاري خاني يبو نيفي أولا قبري نساء باتي تك أرغان أكنت الرايا من الذي أطيبت قبر محمد بن إسماعيل قبري مو بخاري لا مالي أكسي أرغي روحي نبي محمد صلى الله عليه وسلم روحي بخاري لا يبو خيسا فولمتو نبي محمد صلى الله عليه وسلم سيماتي مالك أكسكود علمي لا أكسكود كان العالم بمنزلة الشمس من الدنيا عالمني نمني علمي برده صدركا أدون تنا الدنيا أفجر تجراجة صدركا أدون الدنيا أفجر تجراجة أما أدون تيقوني في سنته مالي النوص نفجر مالي النوص نفجر دكانان نفجر أو العالم بمنزلة العين الجارية في القرية عالمني صدركا مدة إلى لقى قند خيسان ما يأوتيه خانم نيجي زيهم ددك إيه ورابطوه عالمني صدركا لسوان انقلق إمامون نمني تقوخيه نما شيخاتي بدخكنا يقوني في جئن قرآن عرب سيهو بدلا نمني سن قرآن عرب سي نما نرب سي أكمي جنة إنما يخشى الله من عباده علماء جرب قرآن خيسا خنصو داتو بر علماء جي علماء جي تونتو لفظ من قرآن آسا قولة جيساني بيانة جيساني نما عالماء في الرائيغا سميسا في الرائيغا كناف صدركات الميلا تاك لام سدي أسوني في جنة أكنا لكا أسوني بنتين وان الدنيا تنفاها وان الدنيا جاء مخان ربي النبي كان صلى الله عليه وسلم ولا تمدن عينيك الى ما متعنا به ولا تنظر ان جنة ولا تمدن تفسيري تمدن هما ونتكت اكن لالني خطوبي تكمل الشغل لا اكنت يا لال نمن ما كن يقو يا لال بما يكنات ان لال تجو انجرو فوقي لالتي تي مال لالتي ورشا دلالتي ميلال لال ولا تمدن عينيك الى ما متعنا به وانين غندك كن كن اكن جتي جتي دابدل لالين جي ربي سبحانه وتعالى سيوكو اكن جو ولا تمدن عينيك قفراش سي بونو خجاني النبي كن صلى الله عليه وسلم فراشن بربا غادي سيلان تاو جرا براين دي مودي ما يبوني فيجو ارمكاي سي دبو مخاي حراشي كنافني حراشين حراشي ابو ولي نقني ولي قتن هجوني في جنابني سنجيز خمدوان خمدوان حديث لو مخيجو لو حديث لو اني اكتبيه تاني كان هايا اكتبيه تبيه تاني كان حديث لوان سين ترايسا علمي هجم ما وجي ربي سياخن خانم اجو سنه لنگا كو بدني لو مالك جنان خيت ديما سبب خيت تين لو مي خي جي اي هر كي سي ديما يوني مي خجي سو لو ولا لا راجي سو جيرا اچما گنگل دي هر کو تاو تا چب سجي ولا تمدن عينيك جي نبي كين يكون جلگر فمو سبب خيت نت دو مي ملي يسا متي هو بدو كنت سبب خيتني تيجان وجتين لالي سجيرا بنابي سي akan mai ja yo ko an dunya makina gari ta aho ano aho ano nama bille dukum ni hisdira bin khais khae wasadin sida wali bini sitin jannatar rabe rabbi birasami rabe
وان ابان كينيا اتي آدم جنة الرابع وان اتي قابلين ابدخي سوارين سدين سيلا اساس المعصية ثلاثة بقربين الى سدي مدبين الى سدي لا تخرج ونادي ثلاثة سدين كان الرامبات ويسير سدين اولا الكذب جل قمني بونوان جامو جيش حيث خلق الله عز وجل آبانا يرو أبا غيني آدم ومي سجودي في جو هتا قبو جي أبو الرمى بوانت مؤسم دورة كان ينان الرمى بواني جي ميوان دي ديفيس نيم مخا يا إبليسو جنان يا عبد العريس ميوان دي ديف نتي مخا جنان أنا إبدر را أمدي قال لي چهرو را أمدي سلا إبدان نمائفا قابا خيا ما جرنا نجيين جي سجودا بجتة كنابين النقم نيجي هاي قانم نيبوني نفكاده جنة خيس انتا اوتا جين تاكا بهي جين انبوه جين هاي مان المان قال لي چخنا راهنگ قودنا قودو انبوه جين خلو مقا جين اي جين هاي ديم سيزي نمسي يلا ديميس جهنم ينين قوتا جين والله جين جدين نخيتين كخطة بيتان التينو مرغان التينو دوران التينو ودو دوان التينو فولا تجد أكثر مشاكرين كما في سورة الأعراف هدو إساني خقالي خيبود خقران قرأ انگر تجي ولا تجد أكثر نما علمي قرأ ايغا دنيا ما فيه هن اگر توجي ربي انجزيسا أسقب بعد في جلخن أفان قبي تفسير عبدالله المعبا قبان بكر حمن ربي اتراغ دينو جلی بکتی رحمت ربی سلو لین دیتی بکخن ربی کا بیجی بونا ونی جامو جنت نمو ہونگی لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من الكبر نبی کنی صلی اللہ علیہ وسلم نمی ہم متی دیمتو تک بونی قلبی ساقی سجر جنت سیلو جا قیل یا رسول اللہ یا ارگا ربی ان الرجل يحب ان يكون ثوب حسن حجو نسا بریت تو جالت ونعل حسن بحبين ساتي وان بريدو توجه لتا اكم متى نجي يعني فقو قنا بو نجي چون قنا نجي بو نجي چون قمت الناس نمت الفتو لا في بطر لك حق انا ما دوبا جير دوبي حق انا مرد دي بي سودا جي بو نا تكت متى ناديد ابليس جنة الرابات نافئتو تكت متى نقم نموسيقين ترسو دي ما ايه تكت ما إبليس سنة كم نمو تبي روتيز دبلة تني كم ناس إبليس تدبل آدم بلو لا تيدو جنة الرباس يا آدم يا هاوي أرمانياتا أسيدوغا هنبيلو إتن هنتيبو إتن هندارو إتن وان تك مغمتا كتي تنقر قرم بينا جين ولا تقرب هذه شجرة فتكون عش إيه من الظالمين والرئيب ميلتا تني مغمتا كتي تنقر بلبلاوينا جين خي شيطاني هاو مغيامه جنته غنغيس تياو الا تلل بيبر جنته رال جيراو هاو تعال جيمتك جرا دوا خنامبا وسو تلان هاوين جار سغنو باتي دلا وا جار سنگن تو جا نبي البخاري نبي كنج صلى الله عليه وسلم وسو بني اسرائيل ان فو يقو ربين ولين كاينا جنسن اول كاوباتني فو وانو دران اجاو جي فتنا سانيدو فون درا اجيسي هاويت آدمي توفتا باسي وياسني رات الله نكنا توفتا نباسو جرتي كناف خوم ميك جيني دي جنة تقيس زلالم توني فيتني موتم من توني زلالم نسيني توني فيتني اكستا مغخان وني ربي نسين دور كي اكا جنة تقن قيسا باتني بي مغخان يسين دور كي اكا انغو نسين قبضن توني اللي نسينين تور ريبي isinya tu dorke ane kalde chakana kuma so da adam sujudi nan je khana se sujudi nan ngel akanni nya tu godi je wa salam ale hote je nan la adam etti ol lutte ga adamu jannata khana ye satrun ma bena mi e amma si ango tananu rabu ni vetam fe mu kha khana nya ki si ette rabbi ni tu kna ji ave us yo jarti si godda ha nya tu ette wani sindo يوقين كان تبيرو قبداو جنة مخنرا نباسو برباد داوي كسيتي
فأكل منها أكسي جرلا شوالي نياتني أكسي تهجون الرأوريته فرى بالو أفكا قبو سيني نسال لكوتو بالو أفكا قبو بلولا وان جاموجي الدنيا رب بلولو واني أباغي إن آدم جنة دور الدنيا قال قرباتي تو انتلا إيسو ما نالك إجئيني يقول لك إن تلت إسيلا لني لفلا لسني إفو ما بتياسو جو سيني جي أين إيسو مني مجالة تفيتي أني سنفدو جتي إجئي مجاسة يا إيسو درانا يهمنا أنجت أني منقدما ناجم سي سي فين سيرجت أفان سير قمالي وانترا دجئي كأي فيغا دكي وقوني في دكو إسمني جل في غادك يا ميو ننجالت وجه سنجالت سجالت يتي ريفو من ننجت يتي نماز كا إسمان انتلت بريد دوسا سجالت سنجي أخايت أمو شرطين اتنهير أنسنير نين في غا خانا أقبين نفود يتي وقا كان يقولي غربا وان دردرته وتكن شو إف أبدت في غورة خاية هلأ يا دير تو تكتب فنيت وطالع أجيبه إيه مدورة جرا هلأ يا خي سهفنني إيه سمنني زلا في غار وفيت هلأ يا خي سبوه أشمت يا في إيه سمنني زي أجيب بعد أبدت أبو الباها فإني أنتظركما إثنين إيجا جرا الباها جت أجيب بع إثنا لبدي ولو خرج وسجر لمن أجي البهن ان ترتيب ردون تن ابن القيم الجوزي في كتابه كتاب عيسى كيسد ان ترتيب ردون تن يا الدنيا الدنيا دجي ابو تبين سين قال اجرا اذا كيسا قلبي نما قبر ربي سياغد ان ترتيب ردون تن الدنيا دي ورجل في بجرو سنه ينا ورئيسي قبر اجل في بجرو دي بولي الله يان سنه سينا قبر دي اسي وي الله يا سنت ابو سنت ان ترتيب جري لمانو ولو خرج وسجر لمن بولسني البهني فحدث وانا كيستي سمدتنا ما هيمني نمنهم دينو قجلي امو بهون انتاتو قبري لا جبك تنسى كان بولولات وباخين ادم جنته الرباسي اني غير ديس دي سادا حزبي وان جابو جيت نمني بكوب حزبي تين اي ابمه غزي هندا اسما كثير دي اجو الدنيا راغد اني مالي مراني إذا نمربين برنوتا خنديف كان إرراؤوفو نمربين كبيرنيا خنديف كان إرراؤوفو ربين كاليسا وليخ إرراؤوفو متيمال يتميري إرراني أوفا هاي إني نويم فيره جيزيه هم دتاية ما آه منا ندور جارت مخينا ندور بيدر جاردي غاري أركت إلمان غاري أركت أسمو قبطا ولا يجود إني حابيني في كابي هقاني بي آشاري آسانيتي لكل ما ولين دلتا لكل ما نرات يسرت دلتا ليسي سيرت ديگه يواو بلا ترقام بتا اندلتا يكوني بفودو اني تنرق دلتا نتن منرق دلتا مراتي سيبو ديجه حقصد قربان وان جامو ديسني اسر راقه بلمه قابل راقه بلمه ديده حقصد بلسسا اجيزه اول من سن القتل جلقمني نما اجيجا خراقو ده قابل أمتى بوتو فياد يميني وبليس إيساتي كيهو رب بعته أكسي الرغي سولو والو أركي أنا كمتين أكنا تهود أتبجي وبليس سأو والي ميقا الله فلسي خاي ميقا بونا بولولا حزبي وان كان سدينو نكم نيتم وهكم نيتمير إيه تاكمتك كم داني أبو تكمتا كامنا بولو لن كامنو بونو هزديو تبو غلا فمنينو تناها بولي أما ساقدي دوسا قفو سو عاجل ممالي قفو لفقدي بوسوني سبون الرار نقاني في دي منا كان ججيبو هرقا اچيبا جيساني كان النبي صلى الله عليه وسلم نما حقم فدن نجي نما غرا يادو جي hayo budiye muharkabo barraje bagese khagabatan tain kakasuta khakallini kajita akan dawata kawan biya tagalala biteji ru kana rora ade
meyo kalmadi ya mimalta wani akana dawatumma na mani dura mai sadi ya maje tu da kanni bona yajun khunis kaysanu maga ka kan fudan ne yajun san kaysa gira khuni hawasa kenya hukumni hizdila bada hukumni bololati bada wani ilmi qara'u isin dorke ilmi daraja qabdutan inna allaha yu'ti ad-dunya liman yuhibbu wa man la yuhibbu wa amma ad-din fala yu'ti illa liman yuhibbu kama akhraja ibn mas'ud hadith gana kaysat ad-dunya ballata bi muhammadun da fulman fir rada waji wa amma ad-din fala yu'ti illa liman yuhibbu ammo din nama jallatum malayin kanuji ahabbu li ibadi ila allahi azza wa jalla man kana bayna allahi wa bayna ibadi هم الأنبياء ثم العلماء أخرجه الطبراني لا للرجال أنما الدنيا تنردت أنبياء تأجي سمبو داو أولو ما داجي أما مسكين ما با خرج كتاب شغل الإسلام تيمية خايغيسة مسكين ما دا أين بيتك يا الفقر يا مسكين ما من خيئس جنان فقالت مسكين ما نيت كنت تحت إمامة الأنبياء وبعد ما خرجت من تحت إمامتهم دخلت تحت إمامة الفقهاء أو تحت إمامة العلماء دوران إماما خلويتاش أنبيوتا جلان توري إيغانا كيبه موماكا خلويتا بي إماما شيكو تجلان سيني جراج تجا أيون مسكين من شيكو تبيران جراج تجا مالي في بكنا نمرة التلال ايه امان تنفر على بقاء وما جدر لي اكاسي وجي واني واجين ديمتو واسا دي ميرازة قويتا دي يتورمون رب ما اوفجا سادي لالا مسكين ما واللالا ميرازة قويتا دي جان سادي انكو قربان تقو يقوفو لي ابو قربا دي ربي سنيها خلو باجي اكوت تاتو آيتي ولا نيم قربا تدورا لالتا انتا ميراث ويتا دي ما بغويتا دي ميره اني غرتي لميزا نمي اندينو ورنوت ما فوا والله لي سنو ما جيرهون بزيون دو غراجي نو ما تتا والله لي ميراث ويتا نمي ورنوت ما فوا امودي دي ديمو لا سديسان مسكين ما يوچي دهوتي خان امريكا دكاي مسكين ما تين دولجي امريكا خان سعوديتا خان اچيدا خان گنده خیسایس کا واجر تنجر عمر تو جل باولی اور ساگے حفر سمجھ رہے نمی ہندی رو اتے اللہ جی رو دیدیے تو متاو جرتی گائی سینی کونی حواس خیلی یو علی گل بیرے دا دخون نبی کہنے صلی اللہ علیہ وسلم صادق المصدوق انی لگا دوبتو خلوگان سمیر طربان قباتی دفو ولو کانا لمن آجم المنا ما خناف الدنيا لين ذهبت قوسوتي خلم ميسا جالتي خلم مدا وسو اركته قصد ايسا جالتي ولا يملو جوف المؤدمة الا تراب القبر ويتوب الله على من تاب اخرجه البخاري حواسكي لا المنا ما خن ذهب في الدا وسو لجا سدي اركته تقوركتو خلماجا لمجو قصد ايسا جا قبري ملي وني نمو قوسون جبي قبر ما يقو غلقو فنج ويتوب الله جي نمو بولو لكنا را توبة ربين توبة راقي بلاج ابو نمني تلا توفي وبره وبره دادا ابو نوجي جرتا ابو نمني تلا توفي ولي في بره بره دا نمني خون تلا تخي يقوني في جا ابي دابي صد دابي تلا تعلال ما اوغي فتنج تورمو يقو ما خما ابي الدابي والرسول ده الى تهلال ما ايه او بي فتنجا ايه جلقب ورني ندي في الرائعين نفسيتين يجيب اني قرتي لما يسا شيطان اني قرتي سدي يسا شريخ بدا اني قرتي ني قرن نفسيتين شيطان الدنيا شريخ بدايته نبي كنجر صلى الله عليه وسلم اتقوا الدنيا واتقوا النساء واتقوا خران اللي مقانو مدوي أمو مخرة تاني برجو مرة تاني مقانو متنيجة خنافو نتلا لاداس شمرن كنجر أبو شا خديجة
هذه يوجي نك جنة نسينا من رب ربا جارس أكدين الر كافتو ربا إلما نكدين برسيزم ربا بكتيو واجرا جلا بيابير واجرا نما قال لكاتي تو ايغو ورا نخيصت اكنن اسفي در حمشا جارتين هين يتين اللوتون في الراسو داتي جي يوني بيش مرن كي هاتي ماما يوني في دين قبطة اكا آدمو نمني جارتين لرغيت دوكان انسو داني يتي ورمو كناب اصوني بي اسان دين نجيب ايسان ارتفان وماتي بكتيو واجرا نشدو آدا لكسو لا بيمان هند لكسو خنابو إني قرتي شديسة لالالي برائيقة جلقمني فتنا بني إسرائيل أمتا للا خيسان قالي للا قدني دين لكساني أكسي قلافة مني جنبين كي صلى الله عليه وسلم خنابو قرتي إن شاء الله واني قرآن قرأو ندورك واني حديث قرأو ندورك أكولي قلا واني علمي قرأو نخده الدنيا لويي فنا شريخ بدا شريخ قدنيتي علماء لا علماء اجتون ربي اندجي تنوان اسالين بري كرا توقو تاجي اقريب توقو كسار ما خاسي ديزي ورابي اساتي تو ورابي سيوبوني بيوزو صدرك علماء نمامي ورابي سنوني بي هاو جي يوزا دور يوزو سن الحمد لله جيتونا جيجا خرق عركن يوسان اني لما سهاو جي يوسوسان علماي عمري ربي ها ديري سجاجا مالك جنن وصو علماء نمي شيخا ميتان ارامي بختين ارامي هنياتين اغندان جي چوباتن سلا نمي بختين نوجين قبه وانيا نوه لم نمتي اني سدي سهاو ان سدي ساجو خود تارقه تو کو ارکن لے جے چودا صدر کا علماء خاطر جلو والله تو رابے سگارا لے کو بابا ہو بدو اے کنا بھوا سکیں یا کسائی جانی جرا خیل میناوی قیستی اک جمهور سی بوی وجی لکاوم علم نی سدب دیر دیر علم ناوی دا اپو نا گلو دی دے جے اسو گلا دے مو فرانم لا تواحدہ میتی تک ارکے متين تون فري بقولو أباني كبتي ديمتين منيسي إيسا تابو منا ببا كلما بلغت هو سطها سقطت إلى الأرض متين تون فري فوتة منا خنا ولك يا بوجيش نمخف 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 ما يي أجيت ما يجي مني أسمع جتودي فري تنا منا ببا بابتة جنكة أول بيه غلا ليخنو منا سي متى بلغت هذه نملة غاية تعايدي كزائر متين تم مرادسي هنجمي تتجيسي جيدي فرجع الى العلم علم تجيدي علمي خيستي اكنا ما هدو تقوتي كما قال الكسائي والرناوي لا يكون في جان الرغبة تنطفين نجو صدر كان ما هدو لك ومي اينو تي علمي برسي بو اينو علمي برسي متي يسا برسي سي هاني ده ديبي غيسة ايه لقامو سي سنغندنا قرا يوجا افان مفردته الربا غرغلو دي دي اكنا وجا ان غري انما سار رمي يوجا ارتي وجي ناس وكنا دوا هيكوني في شريخه وجي ناس اكور شا كنا غرغل قران مرب لي زابي شر فردته لي متا جايبته ما حسوان دد بيجي من انتاي غندت دي حسوا قران ربي دد بيجا بر شيطانا كيسبو الرب الرئيس على شيطان أما مر مر ميجر أكبوفا أبو ربي سن الرهاية ربي سن الرهاية سن في قرآن ولي تربي هابا قرآن يقو أرما إيجالا فينتي تقر مجرى فينتي خان ربي بير جرى حديث إمام محمد يقول من أحب جاء نمني ربي وجيني ناسوا بربادي قرآن رب لزاها قرأو جاء لذا خنافو حديث مسلم نبي كينيا صلى الله عليه وسلم الدنيا تنرى سجلة ربي جكزه سجلة نما قرآن تلقي كرقوتي جا أمر جتومي إيه الدنيا تنرى سجلة ربي جكزه كنت سجلة نما قرآن كرقوتي جا حواسك والله إن سنلقي عليك قولا سقيلا يا نبي محمد جت قلفات على سر ربو فنجي
نبي كان صلى الله عليه وسلم إن من إجلال الله ربي قدس الرأي نما قرآن بعتيدي من قدس رب ما قدس الرأي في هذا الحديث حديث أما جاء خنا كيس ربي قدس الرأي نما كتاب عندي مجهول ما أنا لما كيس جرا المعنوية والحسية كم معنويتي في خيسية نما ما قرآن زائر بعتيد ما أكنما ديمون أكنما ديمون قدس ربي قدس الرأي كتاب أركان كم نبرته جروس قدس الرب ما قدس الرأي نما أرين اتباعه قدس الرب ما قدس الرأي جان كنافو إن شاء الله قوة بولم بننجا بناني بو خيسانا هات أوي جا آج آج كنافو أني ورا بيسا بيلنجا في جيدل لو ديتو دي بيشالا ما بي رادة كوركي تيتا كولي تيار كتاني إن ويرا جنن أو أبورا بون وائرو جتين جيدو هيري جنن dibicukun halento dibicukun kiyya saan korki chinurati koda wannitini jedello da fi jeja abolento da wicuma da yati je khaysa la fadder jedu atiri je dibicukun abolento la kana yatte khuni hira ta khayti yatte saan korki chukun mo suba da khayti yatte ya jedu ma tu kana sikara si se je ijere bu chilla fa bute san tu na fara ise yatte kanaf nuti dunya radiye mum dem nawasa kayni wallahi du gada walihim alimni amma jiruhun nabiy kayni sallallahu alaihi wasallam alimni akkafanusat fanusni ogu gaza fitate nida mahawasa kayni lamba qara uda turrenum manku anumman fadi done jihun lamba qara e fanusa qara e tamasho da itiudufne wagarrew samboda tiri gato ko garrem kanaf wani walidam nu alimni akka doktora garana mo baqaysut yo war raisin wa qara'u ba tambakka alimata ne enu fuda chude barbakkana nam ejetana aradu warudu animbe enu bakkatana abade nam waima ya kisa taw qabdi jolle te nyabiret dala biretti anil mankiyan alimo goda je chuda barbaqi sawa sage dilli uloma adunya rade me khun nubarsi sani di adunya ra wal talama armadu wani kana iyinu wani kana waywanu lima taiduna qawman illahu mulikum jannan qalu ma'abiratan ila rabbikum ummanna kun ummatana ma dege ummi ma gorsi tan jannan aba ummanna wa dege ni gorsu tinjiru janada namu wa bihu rabbi bi uzli khayya tawfi wa taqu fitnatan la tusibanna alladhina zalamu minkum khassa ganda imammi darasan sheini ganda kaysa jiru fitina yobudu de inini zuambo matasati ye ganda waimu matasati bu imbo ga waluma nazamudu ve karaga yake khanafo wonini shamarranida mangudo da wonini nda shababa wonini nda gadi se islama ak khanajala da benne hifzi qurana hatu madrasa satu وام بكخنا دفني في سنما بين الليله فردي يغوني بكور الرخاي وان ديموف بهيجهجا فردي يغو خور الرخا وان ديموف بهيجهجا حنافو نوتي وني دفني مدرسه منيفي اينو خغرا قيس جرو خرا خيسا باسو وني دفني في لم بي خنا غرتي نوتي اسا غرتي خنا الدنيا اسين سردين نفسيا جل اكن كن دامسي گدان برنو ترت یاقین دوینو نمنی وام بینه دکان الکنی گیسا اک قال چادیدو ادم امدید ابا مام جتے تل لمنان قال جے دکان ابر الکن یگو تیرینی فلگے سوسم دگی سو ما دیدا جن دکان اوین دگی ائی جے دکان اوین دگی ائی جے abo akasin tahina da khala ba wa khale ha wa baral namo abrate ti tu namata akasalata marata kai sindura anta salata marata khad abat mafi waliti dirgim je salata idate ti tazmana khaisau tabarana ji kita te hangano mako salata marata jani khana bo wa sakenya sumsumnin ti sini kenye sumsuma barlota قال لي جاتي تمرا تا لا
وردي لي خبا خبا تبتو لالي خانر ما كده كان أشياء سلو حركة در خيتي لالي لالي أبو ما أكن وفلف أنجري خنج سخر وما تبغى قالني وسو كنتي تاني قال كني مي بكسني تي جي جا مراتا وسو خرتك قالني لي تاني بكأو جيران سنك أني متيه جي جا خنابو أكا دو غنغران تاني أواز كينيا نفسيا كينيا قمنه قالي شيطانا دينه قرآن ربي تياسا دي منو واحد تو متاخي ساجي نجاة علماء لتي نما إركت ربي سناتاسي نما علماء لتي إركت ربي سناتاسي نما علماء لتي إركت ربي سناتاسي دبي جارسا غلغل ايترو فنجاني أكا الدنيا لجرى قنان دين الرى خاصية ونين نسيني دا غسم من ديمو في الرائقة أكا غسا والنفل أكا بيا والنفل أكا الدنيا جلنكم أبلما مسلم وان بلالي فيه أبو بكر وليتان سو وليته والدقو والكبج بكي داتي ديتو يا بكي أتونا ما قجرت أكامي قربي فارت التجنة آني نمن تفتو قدو مجهدين إتا أركوز إتمان قواتي يتوانكي حمر تيتي قربي أركوز خانو ما هو هم دا قبا أفانين أفركا يتجان بكي بكي نبيتني نبيتني لفر سارت مول سار قربي رتين من دلتو وهم دا تممرتو ولن تفتنا أكنا جتنيتم أكنا يوغ جاني ديمن الرجال أمود آئمة جزهم دولي بريكنة خلاكم برباجزة بيوم فات جيراننا قال لكاتي تربي جارتينا يلافولة تربي يوكا ننصدات لسودات ملي قال لك جارتي تينا رافولة خنو خناج اي منا لك اي غرسيزة براده بي هنگل امت جار سقوني بخواب بلي يلافولة خو واللولة اتنفتين اتنفتين بو اينو أنا في خيبة الرابل ربي سدرانو أنا دي تو إدارو من سينجر سي سينيجي أتوان دينه أنا من سينجر سي سينيجي خلافو دعائي نكي بلمتي دعائي غرتي جبه سيني وليها بونو تام سئلمي خي سيني دام نخنا حيي حدرا دلاني فما لغيتي فما إيجا جتة جانو رمو سلاخ إيو كبخن خلافو ميميني دلاني فما ديتي فما ايجا سلا ابوانوي ما جي خيو كبوين اكمم مل الله بدن كان كايسيني ميره اسني تيينه راد انن تبدي تدلديمت تمشنت ربي سنين غودي امين تني قالن دي سكوركا ربي سنين غودي امين تني دلتي دا مشنت ربي سنين غودي امين قالجو دا بي سفونين كم ربي سنين غودي امين بي وما تكتي ثنان إجان اللي نلالالني تكتي خانة جئي ربا جئي نابي دوري سابي عالما بي الرولون أنا بي يقب أنا بي يقب جاني نخطب دقلتي أبو بي يخيس والمدين نكنتي بي الرابانيتي خبي يقب والبر نخاس جانيب بها وصو ديمانيتي بي يبوتو لك بي ينمتكو خانني ناتني بولا يقولني في ذلك جاي نتجي إنك شئني شئني نبي تاجر تيجي نبافتوس الراجين جاي نماتيتي عدتنا جين عدتنا بيتا مؤدتنا بيتا عدتنا يوو عدتنا بيجي سنيدي سجير يو خانتك نغنو أنا سنير راقي جين تاجر تيجي إن نبافتوس قاقا بيين يخيتي الراجعين تاجر تجنيس شيخ عدتنا الرئيسين يخيجين شيني اتتشدياتين نبول جاجعين قندن نمدو قفر راخن ناخن يانو بلائي جاني مرابا دوا نتو وقتين تينيا بطو نمجاتا دوا نتو ستينيا جنة اسين اتتشدين حقو اسين اسن ممخن نانو جتن هنو اتتشدين آجعين شيني الا بوتوسني خوتا سينا دي علي كا شيني بولچه گندا اكسي گلي شيني بي يار كفدتي يا دگيزني اما شيني لاقبتي مير كنا ربي سينامين كيس
ربي سنا ملكي ربي سنا ملكي دواي سني خل النخل أي سني هاجي بلو برنو تي سني نام نلا صدرك عالم نكاب أما وانين جل جاي سامي عالم صدرك بودا كاب خان الركور أمال أول ما أرمى وافرني كراو قال كاتي ترى دلما تكفروس كان آني آنن الرائل ما تاسنو آنن ويان كاب تك اجتهد ثم إرّا علم خاتيتي تنمّا نجيه كبد تعلن الرّا كبد تنسى خالم تفرّز قال أن العلم منزل بيته أن جلاجنّي ثاني تجلاجنّي كتسى خالم تسى أقوغنا تنمّا فيّا خنول كئم ورمر رامو مالجين سلاو جلاجراتي ميجين إسين درانو ندي توبرتي تعلن إنكم نزل كا تسى خالم تسى إسمّا نهادي تجيه تنمّا فيّا تنالارجيه akan wajijiran naje ana fo wasagain barno ta nama baratu rabbi sinagot nama barno ta baratu rabbi sinagot nama barno ta baratu rabbi sinagot alika tambiya wa lawma sunne takrara lawma sunne ija gudu bate jabar abu nabi nin dumun dumina je e kha tambiya zulmanu teja ija gudu bate jirami ninu to kodo kombani bira gutan awo sun galgalumani jabana de mali qabaje Anakku, ani jawab nanti tinjirawa, nanti rahil leh jane, ammu, nampi alimah itu naboda abe, abanin ammu isini tina sebikar, kakak sheikh kini asyikul allama, Sheikh Ibrahim sheikh, yowau Sheikh Ibrahim erinsa, Sheikh Adam tola, Sheikh ammu watar, kunun dino si bawah zamani, aban isani tini, ani nampi isani tini. Isini tikanat akka sheep bakri ke nya khadi gijaba enyu alim mahdu to ko kham biyahar argate yo ho biyate san to romia ke sejiran salamta sani tanin duranje u bodh ganati hasa wa khanafi walisan mubarsi to walirran lal tani akka salamta o wi tu sani devi tani fim bodh anse ulama udama qurbuddan kan ergatan kun assalamu alaikum warahmatullahi wabarakatuh isininja kam muka gay sani di fi daga fi enyu nadura walisan kenya shairen kenya ji eti garte jira anam firayil daba armai janam muran assalamu alaikum warahmatullahi wabarakatuh allah akbar allah akbar akka sheikha ji salamu ya tu ol bagamna mal dolaga bodas jira Borus ni jira, nama itu tu jira. Saat salada ni solit kerjaan tu jadi. Kalau tiang Sudan, Sheikh Sheikh Wali Enyu tu walala, Abba ulama iya Sheikh Adam tu la. Obrolan kerja Ali Sifat, gawat berjit di sini. Aci boda, wali nunjo jalanau. Wali nunjo mi, teri nunjo jalan. الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد أملا أرمياك كور رايس ميتين إن شاء الله أرمياك كور ميتين الله أكبر جماعة كيسان أبوديان كيسان شيكان كيسان أيون كيسان أبوتين كيسان إلما كيسان فيني كيسان لمن كيسان هندينو تان أرمياك كور في أركانكو السلام عليكم ورحمة الله وبركاته هو اسمي جد وعليكم السلام ورحمة الله ما شاء الله نمي دبي بخيوس برا دبي ما جانا شيخ نكاية شيخ عثمان دبي فرصنا على الشيخ حبيجة ساي مبيا دبي في عرف بيدوا والله أنا سوك في ياكي سلا أرنب ياغوكو علماء ببريت تنا Anaka Sheikh Abbas bin Abdul Islam Alif bin Bekama Sheikh Muhammad Zabur Sheikh Al-Bazir Sheikh Ali bin Maha Sheikh Qutb Razi Tani Makasani Bain Silai Sani Dabar Sani Fela Wallah
اتیاس دارے دوبی دے نوسے نے شیخ عبدالعیسیٰ دا خان عرباج نے دوبی سن او بدے سے کہنیا محمد فرج با عرب انجا نے آنا کر یعنی او رومنیا مشلا لو ہمارے انجا مشلا لو عرب اندال اندال مسلا جو شاہ اتیاس دارے ابان کے نرے پر الدکتور جوہر اسلام ورنیز بگر کے اوروپا کی امریکہ جرئیس رب نو حاگر چو جانا شیخ ہونے چی تو تکا شوری بچوں نے مکی دے کر دیتا ماری جی جا لگا دیتا انا چی تو پھر نمی مخینہ برے تو سنگو کو بر نمی من اپنے دا سنکے سگدو برے نمی نیا تمی آوا برے دا سنیا چو برے خراب دی رحمت دے صاحب کو دے مدے اور رومی و مخیص جرف بے خواہ امو حقیقتاً سنبیہ تھینیا میتی بیتی تھینیا اور رومی آدھا رب بی بی دی سمم آدھیا تھینیا نوہا گل آمین او بلے کی حن اسلام آنین کنی آنین نار چی تکن ہے دومین آوہ رس جتا ول بے جا آنا رب دمار جیسے افتازو فین جن نے تکای فردیسو فین دے جن آنین نما امتا ہوں دبو در امریکہ سندہ کہتے ہیں اکس امتی ورہ امریکہ لکے خیصا ورہ حتت تمان بیہ خیصا بے سنی دیوے سنزیار خیصا پکڑو اللہ حافظ ماری فکانی سنزیاری میں بیٹھنی واہین اسنی تیم روپے واہین اسی یاد چیز روپے ونینی اسی یاد چیز اسکوپے دچین سین آتی تن بیتی سین کیسا جرا جاجر تن کن خان آمتا قدن دیدم صدن خرب بلا بسیر جرا تے کن نمی آسین تی قرآنم برن نمی آسین تی دینم برن نمی آسین تی سمو ایسا ہن جیجی غیر واللہ امریکا سن تکن جیجی رم ابدا اپنے ایک کیسا ورنے بیا امریکا کوتا دی نورز امریکا گردو خیستی نشاط دعوی گا دیسا جرا مرکز گردود دا حدود بنا بلاد رومو دعوی سنتری بنا میں مسجد کوجی دی بنا میں کوجی دی بنا میں کندا خیستی مرکز آداد دا حدود بنا یوتن اوہایو خیستی مرکز آد بنا میں کولورادو خیستی مرکز آد بنا میں سیاسو خیستی مرکز آد بنا امانی بوار راچی دی راچا ترے میں دی والرئيسين أبدو في أبدو تبيتا ورما دجي تنقل سابي ورما أسيدين ورما أسيسا تيرو إسا واهم تامر ربهم تمرين ورما علماء جل سبري تائفي تو بيسان دي جراج الله ورما خلاف یا اپدے نہ کیا ونینی نسی نیلا سلط تو تا خود تا خود تا حد تیتانا را کو دا پرتا ادرا گتا حتا علماء کے نسی تیم تیتی میلا علماء جدا گتا علمی برتا امام الشافعی نا کجے نمی سعادت کا گادی سا علماء جدا تا او دا تبے عمری ایسا گردو گا جیسا واللہ لا جلا تھا آجے واللہ ساتھک علماء جلا نمی تھا او جلوے عمری ایسا گردو گا جیسا واللہ لا جلا تھا بکی قرآن آتی تحفظو دن دیسو آسی وان فیتے بکی تبرجو دن دیسو بیتا تکاسین امریکا بانان سن اچھی دو بگرتے ترکان فنان ونی دیدو کن انجرو بے پھر اچھی تین قرآن حفظا اچھی تین برندا اچھی تین اکستان بدے نہ بناما سب تمام بیس تو بیتی سم پر چلو یو ربین ہی رہے سکھون کے مجھے ربی رہے سن حافظ وللو تک جے دین انشاءاللہ صلاة ابو دولی دے بنا کم جتا مجھے افا دین اسلام لازن انبیاء علماء بموتهم دین حدی یوما من عباد الله علماء ربي صدا تنبرتهما خمير كنيسي فيس ربهما إن من شكين يا إلمنما دقيني تنبرا حفظو أومان ربي أمي هندمتو هنجم ربي صالي صدا
عمر ربين عمر دمتو حتى قرتم من بشار قلتو ربي كهدتو بيتو هنجم ربي ساني صداتو دين ربي تنوري قلتو هنجم ربي ساني صداتو دين ربي تنوري قلتو إن شاء الله صلاة ودا كنو ودا كناني هنجم تقول جي أكنو ودا كنو كم وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا إن شاء الله صلاة مبتدئة السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته أقوم أتمنى يدعو أبي سبحانه وتعالى أن يتقبل مني أن أتقبل منه لا تنسى أسماء أما صلاة جلدي ثلاثة جلدي أشوف عليه صلاة لا تنسى أسماء برئين إن شاء الله جزاكم الله خير جزا وبارك الله فيكم كما نجيتي السلام عليكم ورحمة الله وبركاته لا تنسوا تقولوا لي